السلام علیکم، welcome back with another vlog. انچو کہ شمارا خبریں، مارا برازتکے بیتا ننکے، ننک وتی پیرک لوگیں۔ مرچی ما ارادہ کتا کہ ننکا کاریں، آئی واسطہ ننکے لوگا ڈیکوریٹ کنگا۔ ملائکہ، صبا، ہاجرہ، افشا ء سامان گتگاں اتکا وطنی شو انیما۔ گل بی بی تیار کنگا، گل بی بی وابا پاتکا پیستگا انگا۔ گل بی بی جانا شوداں کایاں۔ مرچی امل جان والا پاتکا۔ امل بیا اپکاں گواتکاں۔ بیا اپکنے۔ ملائکہ ء اپکانی مشین گار کتا گوات کنوک۔ نی دپ سرش ما چکا گوات کنے۔ ہاجرہ گل بی بی بڈا کن برو آوا تڈ کننتے۔ پادا، پادا گل بی بی بڈا کائیں۔ ہاجرہ زیری برو بیا برو منی سے چولے بھی گر۔ گل بی بی آئی آتک۔ ہاں؟ امبل گرو۔ زیادہ گوات مکنے بلے کہ ترکاں۔ کمی کمی گوات کنے۔ ہاجرہ ماشاءاللہ چو شاریں گوات کنگا اپو کنی۔ مرچی ننکا 17 روچیں۔ مرچی رئی کارنی لوگا وتی، وتی پیرک لوگا۔ کندگ شتنتی۔ گل بی بی بھی ہمدا گوتی بلے ایشانی کاراں کاں اپوکانی۔ اے! مگنی ہمیں اپوکاں گو۔ ہاں۔ ویلکم، تیار بیتنگا دگہ سجی ایراں جنگا۔ اپوک ملائکہ یک گوات کنگے۔ ایشاں وا کار بھی مان نے گوانکو تا بیا اپوکاں گوات کنے، ایشاں لچی نے اتکا پلنگ سرا وتی موبائل اگو پورا ڈگو۔ اے بس گوات جنگنتے۔ گل بی بی دل مان اے اپوکانی ترکینگا بزگ داشتگے۔ ایشی گروگی۔ اے، اے۔ انگا کمپلیٹ نبی۔ اپوک سجے کپتگ انگا۔ ہاں۔ انگا سویلا بزگ بیتا مدد کنگا اتکا گوں۔ دگہ یکے بھی نہ اتک، نہ امل، نہ بالاچ، نہ طفیل۔ ہمشی آ سائیڈ جن نا۔ پردہ ایک نیمگا۔ ملائکہ سنبھال بزگ کپے۔ اوئے، او، یہ چے بنی؟ ترکگا وتی سرا وا۔ درپش داتگے مارا اپوکا۔ گو ملائکہ کپی بلے اپوکا مارا درپش دات۔ اور یہ ترکتا۔ مئے اپوک بچتاں، بچتگیں اپوک آرتاں، ادا سیڑھی گرلا جتگاں۔ جالا کم مڑی جتالا تے۔ لوگ سجائیں تیار بیت۔ پورا کمپلیٹ کو۔ ننکے گوانزگ بھی اتک۔ ننکے گوانزگیں۔ درستیں چاروکاں چہ دست بندی ایں کہ منی چینل ءَ شما آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے، شمے منتوار باں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ مرچیگی ویڈیو اگاں دوست بیتا، گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ نوکیں چاروک ہرچی منی چینل ءَ آئیگے، منی چینل ءَ سبسکرائب بکنے۔ شمے منتوار باں۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو آں گوں انشاءاللہ۔ دیمی ویڈیو مریں ننکا کاریں۔ ملاقات بی مئے دیمی ویڈیو انشاءاللہ بازیں جلد۔ زندگ بئیں، گندگ بئیں۔